دلوش، دلوش من آتکوں۔ اوڑے واہ، وشدل، بیا منی بیلی۔ بیا، بیا یاتے۔ ہاں، وشدل۔ مرچی بنگپ۔ دلوش، مرچی بنگپ ہند، ہندوستان۔ پرچی بریتانیا ہندوستان پروشت؟ ہو، مزنیں گپ۔ 1947 ءَ بریتانیا مجبور بوت کہ رند چہ دنیای دومی مسترین جہانی جنگ ءَ بریتانیا کم از کم اقتصادی، مالی، اکونومی پروش وارتگ ات۔ مجبور بوت، وت سرا نہ، مجبور بوت کہ ہند ءَ یلہ بدن۔ دلوش، پیش چہ ہندی یلہ دئیگ ءَ آ ہمے دیست، پرچی آ ملک توکا بیتگ انت کہ اگر ما کارے مکنیں، اے سیاست، اے مزنیں ملک پہ مارا مزنیں نقصے بیت۔ چونایا 1500 ءَ، یعنی 500 سال پیش اشانی ہم سیاست ہمے بیتگ کہ اے وڑی ملک ہند انت، اودان ہندو، مسلمان، یہودی، سکھ، دگہ کجام دنیای مذہبے کہ ہست، اودان ہند بیتگ۔ و ہر کس کجام دور بیتگ، چوشیں چست و ایر نہ بیتگ کہ یک علاقہ یے گندے ہندو مستر انت، گیشتر انت، بلے آمانی کر گورا سکھ بیتگ، آمانا ہندو بیتگ، مسلمان بیتگ و اودا ہزاران مذہبی گپ انت۔ لوکال، یعنی علاقہی مذہب۔ گپ ادان انت دلوش۔ ہنیگیں پاکستان ءَ، پاکستانی نظر ءَ، پاکستانی دیدانک ءَ، آ گوشیت پاکستان ءَ بلوچ، پنجابی، پشتون، سندھی، مہاجر۔ بچار، پیش چہ 1947 ءَ چوشیں قومے نبوتگ دلوش کہ مہاجر نامے بہ بیت۔ بلے ہنوں چیزے وہد انت پاکستانی آئین و پاکستانی قانون ہم بدل بیتگ و اے مہاجرش ہم گیش کرتگ۔ یعنی پنچمی قوم مہاجر۔ مہاجر کئے انت؟ مہاجر ہما انت دلوش، 1947 ءَ انگریز ملکا یلہ دے، ملکا پروشی و آ نندنت یک کمیٹی اڈ کننت کہ ہر علاقہ ای کہ آ مسلمان گیشتر انت، اودا مسلمانی ملکے ببیت و برو پاکستان ہور بیت۔ آ کہ ہندو انت، آ ہندو رونت، گوں ہندوستان ہور بنت، آ دگہ در ببنت چہ علاقہ۔ ہنچوش آ ہند گوں ہند ہور بنت۔ دلوش، دنیای مسترین، مسترین، نادلسرترین مہاجرت، مجبوری مہاجرت دنیای توکا تنیدی تاریخ راجدپتر پہ وت ندیستگ۔ باز کس اسرائیل و یہودی و جرمنی کشت و کوش ءَ سک میاری کنت کہ من ہم یکے چہ ہماواناں۔ بلے گپ ادان انت کہ دنیا راست یک چیزی کتاب، فلم نوشتہ کنگ بیتگ، بلے حقیقت اش انت اودا میلیون و گیش مردم کشگ بیت۔ کیا کشتنت؟ ہندو مسلمان، مسلمان ہندو، مسلمان سکھ، سکھ ہندو۔ و پدا گوشاں اودا ہزاران مذہبی گپ انت، یک دو صدی نہ انت۔ بچار ہمے مئے بلوچستان ءَ، رودراتکی بلوچستان ءَ، اودا ہندو بیتہ، سکھ بیتگ و کجام کجام باریں چنت نسل ءَ آئی پت پیرکی میراث بیتہ۔ اے ٹیم ءَ 1947 ءَ مجبور بیتگ انت کہ وہدے کہ مرگ و زند مسئلہ انت کہ زمین و جائیداد و دوار حالا بگری پیکنا۔ بلے ہمے کہ دلوش ٹرین و قطار ءَ سوار بیتگ انت، ہمے مردم کہ راہا کشگ بیتگ انت، گوشگ انت میلیون ءَ گیش۔ نوکیں قومے مہاجر اڈ بہ بیت۔ او گپ دان انت کہ ما سک کم زانیں۔ ما انسان سک زوت شموشیں۔ 1947 چی گوشت اے مردمانی سرا؟ پرچی؟ آ وہد ہنی نہ، آ وہد میلیون گیش مردم پرچی کشگ بیت؟ دلوش گپ دان انت۔ یک ملک نوکیں اڈ بیت کہ آئی بنیاد، آئی اثر، کشت کوش، میلیون ءَ گیش۔ نو گپ ادان انت چیزی گنوک در کپتگ ہنو۔ تو چونیں شری و بہبودی و گہبودی چہ ایشی ءَ لوٹ ایت کہ آئی بنیاد چوٹ بیتہ؟ دلوش گپ ادان انت کہ اگر بریتانیا ما کلام بگپتین ات، برپتین ات و ہندی مپروشتین ات، مروچی ما بلوچ ہم چو عذاب نہ اتیں۔ ہو، 2008 ءَ 10 ات باریں بریتانیائی پرائم منسٹر ءَ یک سوری ءَ گوشت، آ ہم اوفنتلی، یعنی رسمی صورت ءَ کہ ما بلوچستان ءَ غلطی کرتہ، مئے سیاست ءَ جاگہ ءَ ترسینتہ و سوری بس۔ بلے باید انت کہ بلوچ پرزندان بریتانیائی مردمانا سرپد بکننت کہ شمئے حکومت ءَ چے کتگ۔ مروچی ما ہرچی کشین، ہرچی دلا کشتگ، ہرچی مئے پت پیرینان کشتگ، شمئے غلطیں سیاست بیتگ۔ پوہ، منی گپ سک باز اتاں، سک سک۔ اصلی گپ ہم من اتاں، بلے سک دراج کش بیت۔ بلکیں دگہ برے۔ زندگ بوتت، وشدل بوتت۔